السلام عليكم الزلف اللون كوم دابيتود قليوغا الغد تدويل تنون ابتي فو تيمس تخفيفانت دونك بوغد الساكين لو بلا ياكين اثاني لي كونو قارنس لا موساكا دونك لي زوبرجين بلوس لو ديسير l'orange à l'orange l'orange à l'orange معناتها نبريباري اون كريم باتيسيير اون كيك سورت avec du jus d'orange et la maïzena. Donc voilà, on commence d'abord, il est un peu compliqué. Donc on commence d'abord, la moussaka, le dessert, alors la première des choses, je vais de la planche, plus ça la tomate. Donc la tomate elle est émondée, la ponines, la ponines. Je vais la concasser. Les trucs qui glennent coran. On n'a pas. Voilà, une concassée avec la tomate qui. Donc c'est une petite quantité. Donc quand il s'agit d'une grande quantité, la même chose, vous allez faire la même chose. Donc la même chose, il va de préférence. Alors, داكي غادي نخدم la tomate il خاطي نقم à sec, c'est-à-dire ni huile ni rien du tout. L'huile après تزيد نقم داكي à sec directement. هذا هو لي زوبرجين انتيزما. En même temps, toujours je contrôle ça. Il a calmé ce qu'il y a au milieu. Est-ce que ça ramène une sécurité? On va نقوم le reste. Alors, les aubergines, soit des rondelles, demi-rondelles. Ça qui est en deux. باش كديسها كل شيء سيبويس نلزم ياكل سي دي فين ترونش فوالا كاين السواليم كاكين هكا سي دي فين ترونش باش كديسها لي سيبويس دونك اون لاس لا بو توجور تدنج وإلا قاعد نكس لا بو فوالا كاين السواليم ذاكي داور المقلة bon c'est exprès au سوقي مغير لهم نينس باش pour l'évaporation des eaux parce que لو كان تغلقها اما النينس دغني لو كان نورس داخل دونك تعطل كيما جي بزوان يلاق اتكاو باسكو لو كان دوك لو كوفيركل دونك يروق نينس ثيذي نينس توغلس داخل دونك قيم كان ومني دوار زخن دونك فاش ثاني تسوق ماركاكين 100 متر لو كوفيركل دونك ذاكين الوغ الوغ ما وي كي ديريكتومون ذاكين اسنوق مغ الزيت اي ابري زيت وزمور فوالا شويه زيت وزمور
تخفيفا toujours le temps تحموني كاين ديزمر le reste des aubergines هكا الى تواليم هاد يزمر ثوانيات هكا كي فين ترونش هكا كي دي فين ترونش باش كتسهل تي بليس دونك مالا ساعه من الوقت ما ساعه من الوقت دونك سي با لا بان نجم تيزمم ميم ليبيسور زوار هكا كي اون دو معليش فوالا دونك لا موس هكايا كي الوغا دي تيخدمن ميم سي دي ترونش يزمن اون لونغور هاتي تسبون ديال الفور ومن بعد درنون سي بويس اوترومون كاين ديريكتومون ديال المقله كاين تي دي سبور اي اون بلوس بور اكتيفي دارني نجم نسنق من الملح نسنق من الملح هكا كي صادي ديغورجي ديغورجي نتسفرنا ما نسن دونك moi je préfère les faire directement comme ça c'est la même chose mais كني باش كسكسر كان امان مي اماني سان الفايده دونك فاش تني اثني دوك ديريكتومون كاكي واش نقوم نغلغهم ابري فوالا دونك ما تيزم مكاكي دونك هادو على لا طوماط هنا تقلو مليح فيها سيرنور شويه البصل فوالا تقلاد مليح ثورايا كسا سامني دونك سون ايبيس سون سيل سون ريان دي تو هذا هو اختي بصل تاكي هاتي ديزمور جو كوب يو سوفيرا لارجومون Donc la découpe ici, donc je vais hacher l'oignon. Hacher l'oignon, voilà. Toujours le balai et les aubergines aussi. هاد قلوه ثوراي ناس البصل هكا ديقلو نزيد لا طوماط من بعد درنو لا فيوند بلوس لي زيبيس وتنجف اذبون نورمالمون دو الوغ الديسير Donc, puisque c'est la même cuillère, hein, je peux utiliser la même cuillère ou la charbon-10. Alors, نخدم شويه الملح ذاكي باش كدير صفور مانيس aussi ذاكي نخدم شويه دارني با بوكو Voilà. تيمس توجور تخفيفا هادو الوغ لو جو ياكي اسمر لو جو d'orange اسرنو لو زيست باسكو وحدث ودي سفوغا لو بارفان دو لورانج لا ميم شوز ما تخدم لو سيترون يلاق توجور اتبروفيتيم سي لو زيست نينس باسكو لو كان توقم كان لو جو وحدس تدي توجور تسمى مني سي تو مي لو بارفان il a toujours دي لو زيست
دوكا الخلطة شويت. اون فوا يبرد داك السكر يفسي خلاص. داك نخدمو من بعد جو في فيلتري. كاين شي حوايج سياكي لو زاستين ديال الطلاق ليسونس نينس صافي الريحه نينس البنه نينس يكون الريحه تشينا من بعد الاق اسي تصفير من بعد تكسر لو زاستني اسي تكسر كومبليتمون من بعد سيرنو المايزينا صافي جو في لا ليي دونك جو في كوري دوك اون كريم باتيسيير اون كيك سورت دونك نجم استخدم لي زو اوسي نجم نحبوا نتملات مي سي ان بو توعري ورا شي مشطح وري لا قاره باسكو اون سي جامي تقوم لا كونتيتي تقوم لي زو تجم لا كريم باتيسيير تجم تعطل دونك سا بو بروفوكي دي انتوكسيكاسيون دونك فاش تني دونك ما كان لا مايزينا تقوم كاين لا مايزينا ميم تغري اسم الديس تنجم ما تستشم دونك ميم الا كان تقوم لي زو سي ان بو دونجورو دونك جيفيت سا دونك سي ان ديسير دي قيم سوفت فوالا. من بعد مي نبريباري لا كريم باتيسيير اسنجل ما تصمضت مي تصمض ياكل كومبليتمون اسرنوغ ان بو دو فروماج فري نير دو لا de la crème pâtissière épaisse plutôt de la crème fraîche épaisse. فوالا ثاني ثاني قلاد شويه البصل لني نسلق تيمس فوالا يفو اون كونترول داكي تيمس نستناو مي دي بوا البصل ياك لا طوماطيني راني نبوالد شويه هذا نو la viande hachée qui est la moussaka c'est pas n'importe quelle viande une soukim c'est généralement c'est l'épaule au khafé. C'est l'épaule. Bon, généralement, c'est avec l'épaule. Mais je me même avec autre chose, il n'y a pas de problème. Mais d'origine, c'est avec l'épaule d'agneau. L'épaule d'agneau, ils sont hachés. Donc, je me même سوفقي, il n'y a pas de problème. Je me même سودان دو على حسب المقدور نون. Donc, وين يقولون يقوم لا موساكا سودان دو يقوم نغ سويا زيت نغ سخر فيه نغ من d'origine c'est سخر فيه et la partie l'épaule. Voilà. Adore alors toujours هذاكي فوالا يسوى الزيت اللي ياكل لي داكي اسيرنو شويه الزيت شويه كان et je contrôle la cuisson après. نسيت نسفسك هكا ديريكتومون فوالا قد نغسل تيمس شويه توجور واسرغ الغلاق نينس. Alors la viande c'est de Serzaki. Le jeûner à Tanipod, c'est bon. Ça dire quelques secondes le temps de préparer la viande. C'est-à-dire خدم النينس هادي يطلق من بعد سيد فلتر. شويه الفلفل شويه الملح لا طوماط وكي القيس بويسون باش نقوم دغني داكي شويه بلوس لي زيرب دو بروفانس الحشائش المجففه سان الريحه تلها اش كيت
je vais asserner شوية la tomate concentrée. شوية la tomate concentrée. ياك شوية تيشيرت. تيشيرت tout à l'heure وتسي تخدمي غارة. Pourquoi نمولش هذه تحرق ياكل باسكو تعطل لينا سي بريسك اسيك. لو جيرم كاين إلا قريت نقم والزاخل دونك اديقلو مليح هكا ثاني دخلو اسينوغ تورا شويه لو فون دو بوف هكي لا سواليم هكي باش كتجيب كلش اي جو كونترول لا كويس تنغوم وسنج التب شوط دونك توجور ابتي فاسد نسنغس ماضي ثمسني فوالا هكا دونك لو جو كي تنغورنا نخدم اون باراليل ذاكي نسعى لا مايزينا الى قصد نقوم كان شويه بوامان لو فرواد نمولا أس نقوم ماني سماضن أما يزينا إلا قاس نقوم توجور ماني سماضن لو كاس نقوم ماني حمان لا شايدرون سي دي غرومو تغال دركسي وستسيارة دونك ذاكي إلا أسيدني لي كومبليتمون تغال ميفكين فوالا و لو جو تنلدي حمو من بعد نبريباري لا كريماكي مالا تخوص أسد نغنو شوط على ذكي نستاد السنو ذكي وسخلطة الديوب لا كريمة كيمي توجد أتي ديكسير دو كوتي Ça pas de qui soit ça sert واحد une minute pas d'une minute même pas une minute مش تحرق لو طون لا مايزينا تسب سيتو وتسجل تسمير كومبليتمون ثورا فوالا السخسير وتسجل تسمير مي ثورا تصمات كومبليتمون سير لا كريمين سير لا كريم. Alors la crème بعد l'orange qui la soalim donc ça va servir de coupe à tismer et je vais essayer de faire un petit décor après tismer à se vider complètement se divider complètement من بعد هذا تشعل la crème الناس داخل لكني et من بعد تيد servir dans des plats de dressage après هذا alors تاكي toujours هذاكي هذا كنترولير هذاكي مازال هذا الشيء هذا ندير من بعد بريباري داكي اون بيشاميل بريباري اون بيشاميل لا بيشاميل من بعد سيرنو ان بو دو فروماج بلس ان نوف من بعد تورا سي اون صوص مورني دونك ولا من تورا داكي لي زوبرجين جو في اسيزوني لي زوبرجين ان بو دو شويه سنقمر شويه الحشا شاكين باسكو مازال سنخدمها هرا من بعد سنخ شويه اي فلفل
كيتساجر كي المكون مليح اثناء لاسيزونمون باش تكري ريحاني البناني تو. من بعد تخدم ان مونتاج alors la moussaka plutôt les aubergines au fond donc les aubergines au fond من بعد درنا لا فيوند هاشي كي تنديس البصل ديس كلش لا طوماط انا لا فيوند هاشي ودرنا شويه زاخليس لا صوص ني بيشاميل avec le fromage bien sûr le fromage et la sauce mornay. من بعد تعدير فريجيدير plutôt ديال الفور à 180 degrés اديب ادي غراتيني بيان كوم يفو وتولي من بعد يصح التقديم دينا كاينين من بعد الفصل تولي كل شيء سور لو بلاطو ذاكي. قليل دو روتور السلام عليكم مازال في الاول راك بزاف توليم ثورة لو ترافاي فيني ذاكي سور لو بلون دو ترافاي لا موساكا 700 مشيتي تخدمها من بعد فوالا خدمها لو ديسيرني لورونج على لورونج معناتها تشينا دي تشينا لا كريم باتيسيري تخدمها كنيت ولا ما مشيتي تخدمها دونك رني غاس افرماجيني افرماجيني لا كريم فريش ايباس تيترنو هذاكي من بعد تخلطهم كلش من بعد ما تيسميض بيان سور تم زواروس تشارم ذاكي وصل الصحه لهنا وهذا ندير على بروشين ان شاء الله. السلام عليكم.